ٻڌايو دادو وارو جنهن ذات ۾ مديني واري سائين کي الله تعالي ايڏو عزت وارو بڻايو، جنهن ذات محمد ڪريم کي الله نبين جو سردار بڻايو، ان محبوب جو شان الله ڪيڏو وڌايو هوندو. هڙ نبي هڪ پاسي، هڙ رسول هڪ پاسي، مان چوان ٿو منهنجي محبوب مصطفيٰ جي مٽ مثل نبي به ڪونه ٿيندا. ڇا ٿو چوي پنجابي جو شاعر ته ساري نبي ني ميري نبي تو ٿلي ٿلي، ميري نبي ديان شانا بلي بلي، اچيان ني شانا سرڪار ديان، سوهڻي من موهڻي من ٺار ديان، ساري نبي ني ميري نبي تو ٿلي ٿلي، ميري نبي ديان شانا بلي بلي. بابا اڄ چپ ڪيو ويٺو آهين ڀلا؟ سبحان الله ڪونه ٿي نڪري ٿو مان. او جگ سارا او the آل دے صدقے پلدا اے، ہر پاسے پنج تن دا لنگر چلدا اے۔ نچے سبحان اللہ۔ جگ سارا او دی آل دے صدقے پلدا اے، ہر پاسے پنج تن دا لنگر چلدا اے، لگیاں نے موجاں سنسار دیاں۔ جيڪو مڃي ٿو تو سو ته چوندو اسان کي صدقو ملي ٿو حسين جو، حسين جي نالي. هڪڙا وري کائي نٿا مڃن بي نيم کا، سمجهو ٿا نه؟ کائي نه مڃي بي نيم ڪو چئبو. صدقو ملي حسين جو، صدقو ملي زهرا جي ٻچن جو، سني خوش ٿيندو. سبحان الله، سبحان الله. جهان هلي پيو صدقي منهنجي امام حسين جي. سبحان الله. اب اندازو لڳايو صالح عليه السلام جو اشارو ٿئي، اها ڏاچي پيدا ٿئي، الله فرمائي يا ڏاچي تنهنجي نه ناقت الله يا الله جي ڏاچي آ. حضرت سيدنا عزير عليه السلام جو خچر گڏهو مري وڃي، 100 سالن کان پوءِ جيئرو ٿئي، عزير جو خچر آ. الله ان گڏهه جو خچر جو ذڪر قرآن ۾ ڪري. الله الله. اصحاب ڪهف جو ڪتو آ، ڪتو پليت هون جانور آ، نجس جانور آ. جي ڪتو ڪنهن پاڪ جسم تي لڳي وڃي، پگهريل هجي ته ڪپڙا پليت ٿي وڃن، کوهه ۾ منهن وجهي سڄو کوهه پليت ٿي وڃي، نجس العين جانور آ. پر نسبت اصحاب ڪهف سان رکيئي، پوري وچ ۾ وچ قرآن ۾ الله ان ڪتي جو ذڪر ڪيو آهي. سبحان الله، سبحان الله. اب هي جانور ڪجهه گهڻي ٻڌايم توهان کي، نسبت رکڻ جي ڪري جانور عزت وارا ٿي ويا. حيوان، جانور، چوپايا، الله ڀلن جي نسبت جي ڪري انهن کي به قرآن ۾ ذڪر ڪيو، ڀلو بنائي ڇڏيو. پر اهي اڳين امتن سان نسبت رکڻ وارا هيا، منهنجي نبي سان جيڪو نسبت رکي، زور سان چئو سبحان الله، سبحان الله. منهنجي آقا سان ڪو نسبت رکي، الله فرمائي محبوب تنهنجو شان ته نرالو آ، پر تنهنجا امتي جيڪي تو تي ڪلمو پڙهن ٿا، هڙني نبين جي امتن ۾ تنهنجا امتي مون الله وٽ اڃا وڏا شان وارا آهن. سبحان الله، سبحان الله. هاڻي دادو ۾ ڪو گنهگار به هوندو، نيڪوڪار آهن ته گنهگار به آهن. بداعمال به آهن، پر موسيٰ ڪليم الله جي امت کان وڌيڪ شان وارا آهن، عيسيٰ روح الله جي امت کان وڌيڪ شان وارا آهن. ڇو؟ ڇو ته انهن ڪلمو آمنه جي لال محمد مصطفيٰ ڪريم جو پڙهيو آ. اڙي دادو جا عاشقو، او باضمير مسلمانو، اندازو لڳايو جي ڪلمي پڙهڻ سان نبي جي نسبت ملي، هڙني امتن کان وڌيڪ ماڻهو شان وارو بڻجي وڃي. ٻڌايو جيڪو نبي جو لخت جگر آ، جيڪو نبي جو ٻچو آ، جنهن کي محبوب پاڻ پاليو آ، جي حسين کي محبوب ڪلهن تي کنيو آ، جنهن کي محبوب ڳلن تي چميون ڏنيون هن، ان منهنجي آقا، منهنجي رهبر، منهنجي رهنما، منهنجي مرشد امام حسين جو ڪيڏو شان هوندو. سبحان الله. وري چئو سبحان الله. سبحان الله. اندازو لڳايو نه ڇا حسين جو شان آ. مرشد دلبر سائين ٿو فرمائي. سبحان الله چئو ته پڙهان. سبحان الله. شعر ته ڏاڍو ڀلو آ، پر الله ڪري ڳلو منهنجو ساٿ ڏئي سگهي، ڪرم ڪندو ڪربلا وارو. چئي ٿو دلبر سائين ٿو فرمائي، لخت جگر نبي جو، نور نظر علي جو، لخت جگر نبي جو، نور نظر علي جو، ۽ فاطمه جو چينا آقا منهنجو حسين آ. لخت جگر نبي جو، نور نظر علي جو، ۽ فاطمه جو چينا آقا منهنجو حسين آ. چئو آقا منهنجو حسين آ، آقا منهنجو حسين آ. ٻڌايو توهان مڃو ٿا ته اسان جو آقا حسين آ؟ ڪهڙا ڪهڙا چوندا؟ هٿ ته مٿي کڻو مان ڏسان. پوءِ اڄ ته اهو نعرو گڏجي چئي ٻڌايو، دادو وڄي، راڄ کي خبر پوي ته اڄ مرڪپور ۾ امام حسين جي ديوانن جي ننڍڙي مجلس سجايل آ. آقا منهنجو حسين آ، هٿ مٿي کڻي چئو، آقا منهنجو حسين آ، آقا منهنجو حسين آ، آقا منهنجو حسين آ. آغوش پاڪ زهرا ۾ ڪڏ دشت ڪربلا ۾، آغوش پاڪ زهرا ۾ ڪڏ دشت ڪربلا ۾، ظالم ڏٺو نه کينا پر آقا منهنجو حسين آ. ظالم ڏٺو نه کينا پر آقا منهنجو حسين آ، آقا منهنجو حسين آ، آقا منهنجو حسين آ. بلند آواز سان چئو، آقا منهنجو حسين آ، آقا منهنجو حسين آ، آقا منهنجو حسين آ، آقا منهنجو محبوب لا مڪاني، اسرار آ جهاني. چئو سبحان الله. سبحان. محبوب لا مڪاني، اسرار آ جهاني، الفت جو عشق عين آ، الفت جو عشق عين آ. چئو آقا منهنجو، وڏي آواز سان، آقا منهنجو حسين آ، آقا منهنجو اڃا دل ويٺا ٺاهي. آقا. ڏس منهنجو گلو ويٺو پيو آ، پر ذڪر امام حسين ٿو اچي، الله جي ذات جو قسم آ منهنجو لئون لئون ٺري پيو آ. صبح جو ڪراچي مان نڪتو آهيان، ڏينهن جو ٻه ٽي جلسا ڪيا اٿم، وري توهان وٽ آيو آهيان. صبح جو وري ارادو آ ماتليءَ جو، پر ڏسو مان محبت سان منهنجي آقا جو ذڪر ٿو ٻڌايان ٿا، توهان محبت سان پڙهو نه. چئو آقا منهنجو حسين، آقا منهنجو حسين آ، حق جو اهو مجاهد، سيد سالار قائد، حق جو اهو مجاهد سيد سالار قائد هو زاهدن جو زين آ سو زاهدن جو زين آ زين معنيٰ سينگار سو زاهدن جو زين آ آقا منهنجو حسين آ آقا منهنجو حسين آ آقا منهنجو حسين آ. آخر ۾ دلبر سائين هٿ ادب جا ٻڌي عرض ٿو ڪري. چئو سبحان الله. اسان به عرض ڪيون اسان ڪمزور ڪمتر اسان به گنهگار هيڻا پر آسرو حسين جو آهي. دلبر سائين محبت ۾ عرض ٿو ڪري. اي سيدا جا پيارا ڏي خير ڪو خدا را او سيدا جا پيارا ڏي خير ڪو خدا را هي دلبر سائين جي سينا هي دلبر سائين جي سينا هي اسان فقيرن جي سينا آقا منهنجو حسين آ چئو چئو آقا منهنجو حسين آ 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 آقا منهنجو سبحان الله. ڇا ته درجو آ، ڇا ته مقام آ. مديني وارو سائين ٿو فرمائي ليلة عرج بي الي السماء. سبحان الله. معراج واري رات جڏهن آسمانن تي ويس رأيت على باب الجنة مڪتوبا جنت جي در تي لکيل ڏٺم. چئو سبحان الله. سبحان الله. سائين جن فرمايو جنت جي در تي لکيل ڏٺم. توهان پنهنجي گهر تي نالو لکرائيندا آهيو نه، پنهنجو نالو لکرائيندو، ها پنهنجي پٽ جو نالو لکرائيندو، پنهنجي چاچي جو نالو لکرايو، جنهن سان محبت هوندي. گهڻا مريد مرشد جو نالو لکرائيندا آهن، ڪي مديني واري سائين جو نالو لکرائيندا آهن، ڪي صلات سلام لکرائيندا آهن. مختلف مذهبن وارا آهن، پنهنجي مذهب جي نشاني لکرائيندا آهن. جنت جو مالڪ الله هو ۽ خبر اٿئي جنت تي رب ڇا لکايو؟ چئو سبحان الله. سبحان الله. مديني واري سائين فرمايو جنت تي لکيل ڏٺم، لکيل هيو لا اله الا الله محمد رسول الله. اڳيان لکيل هيو وعلي حب الله والحسن والحسين صفوة الله وفاطمة خيرة الله على باغضهم لعنة الله. چئو سبحان الله. سبحان الله. لکيل هيو محمد ڪريم الله جو رسول آ، علي الله جو محبوب آ، حسن حسين صفوت الله آهن، فاطمه الله جي سچي باني آ. ۽ جيڪو انهن سان بغض ٿو رکي، ان پنجتن پاڪ سان عناد ٿو رکي، الله جنت تي لکائي ڇڏيو آ ته جيڪو حسن حسين سان عداوت رکڻ وارو آ، مون الله جي ان جي مٿان لعنت آ، لعنت آ. سبحان الله. چئو سبحان الله. سبحان الله. سبحان الله. اڄ جو ملو يزيد جي تعريف ڪندي ٿڪجي نٿو. يزيد کي امير المومنين ٿو سڏي، رضي الله عنه ٿو سڏي. مون چيو شرم نٿو اچي جو حسين جي دشمن کي تون رضي الله ٿو چوين، تنهن کي رحمت الله ٿو چوين، تون امير المومنين ٿو چوين. اهو امير الڪاذبين ٿي سگهي ٿو، امير المنافقين ٿي سگهي ٿو، امير الڪافرين ٿي سگهي ٿو، امير المومنين نٿو ٿي سگهي. مومنن جو امير، مومن مومنن جو ڪو مولا آهي، مومنن جو ڪو ولي آهي، تنهن کي اسان مولا علي چوندا آهيون. ڳالهه سمجهو ٿا الائي ڪونه ٿا سمجهو؟ ابا ڳالهه ٻڌو. جيڪو چوي ٿو نه يزيد هيئن يزيد هونئن، ان جي سامهون تان هڪڙي ڳالهه رڳي چئو. چئو ته دعا ٿا گهرون الله تنهنجو حشر يزيد سان ڪري، اسان فقيرن جو حشر امام حسين سان ڪري. فيصلو ٿي ويو. الله جي ذات جو قسم آ مان مرندس جو اها دعا گهري. پڪ اٿس ته يزيد نڀاڳو آ. پنهنجي پيء سان ڪونه ٺهيو سو اسان سان ٺهندو. ها نه يزيد پليت پنهنجي ابي سان ڪو ڀلي پيء جو برو پٽ هيو، جيئن نوح عليه السلام جو پٽ خراب ٿيو ائين ئي ڀلي پيء جو برو بڇڙو پٽ هيو جو خراب ٿيو، پنهنجي ابي سان ڪونه ٺهيو، پنهنجي خاندان سان ڪونه ٺهيو. پوء هي ملو وري دعا گهرندو ته منهنجو حشر هن يزيد سان ٿئي. مون چيو تنهنجو حشر ڀلي ته يزيد سان ٿئي، خبر پوئي اڄ به يزيد برباد آ، تنهن جي قبر باهه جي اندر ٺهيل آ. وڃ رحمتون وسن پيون، الله جون عنايتون وسن پيون، نور جو نزول ٿئي پيو ته امام حسين جي مزار اقدس تي پيو ٿئي. ڳالهه سمجهو ٿا الائي ڪونه ٿا سمجهو؟ سبحان الله. هو ته مزار اقدس آ، هتي ته ستل آ. ڪربلا ۾ منهنجو امام پنهنجو جسد رکيو ويٺو آ، جسد امام عالي مقام جي صدقي نور وسي پيو. پر الله جي ڏسڻ واري اک هجي ته هتي جتي ذڪر حسين پيو ٿو ٿئي، هتي به رب جي رحمت وسي رهي آ. اوهان جتي رحمت وسندي آ نه اتي سڪون هوندو آ، جتي رحمت وسندي آ اتي لذت هوندي آ. قسم اٿو خدا جو سچي ٻڌايو ذڪر حسين ٻڌي دل ٺري ٿي. ها وا ٻڌايو دل ٺري ٿي ڪي نه ڪونه ٿي ٺري؟ جنهن جي دل ٺري ٿي نه ان کي مبارڪ آ جو ان جي مٿان الله جي رحمت جو نزول. خوش نصيب آ اهو ماڻهو، وڏي بخت وارو آ اهو ٻانهو جنهن کي الله امام حسين جي ذڪر جي مجلس سجائڻ جي توفيق ڏيندو. ٻه رڪعتون شڪراڻي جو نفل وڃي پڙهو، جيڪي مجلس سجائڻ وارا آهيو، خرچ ڪرڻ وارا آهيو، شڪراڻي جو نفل پڙهو جو امام عالي مقام جنهن اما جو ٻچو آ نه زهرا سائڻ، اها فاطمة الزهرا انهن تي خوش ٿيندي آ جيڪي زهرا جي ٻچن جو ڀلو ذڪر ڪري ٻڌائيندا. پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب. محبت سان پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب. مديني واري سائين فرمايو ان الله تعالي اصطفى العرب من جميع الناس. الله تعالي جڏهن جڳ جوڙيا، جهان ٺاهيا ته ان جهانن ۾ الله عربن کي چونڊيو، سڀني ماڻهن ۾ عرب قوم کي چونڊيائين. واصطفى قريشا من العرب، ۽ عربن مان وري قريشن کي چونڊيائين، انهن کي ڌڻيائين، پسند ڪيائين. واصطفى بني هاشم من قريش، ۽ قريشن مان منهنجو خاندان بنو هاشم وارا الله جي چونڊ آهن. سبحان الله. قريشن مان هاشمي خاندان کي چونڊيائين. واصطفاني من قريش، بنو هاشم منجهان، قريشن منجهان الله مون محمد ڪريم کي چونڊيو آ. سبحان الله. معنيٰ ڪل ڪائنات، ڪل جڳ، ڪل جهان، سڀني مان ڀلي قوم ان زماني جي عرب هيا. انهن ڀلن ۾ قريش ڀلا هيا. قريشن ۾ بنو هاشم وارا ڀلا هيا. بنو هاشم ۾ سڀ کان ڀلو تنهنجو منهنجو نبي محمد ڪريم هيو. واختارني في نفر من اهل بيتي نبي سائين فرمايو پوء منهنجي خاندان جي لاء منهنجي لاء الله تعالي مون کي اختيار ڏنو ته مان چونڊيان پنهنجو مددگار پنهنجو ساٿي پنهنجو دل گهريو مان پاڻ چونڊيان. مون جڏهن چونڊ ڪئي پوء سڀ کان پهريان مون چونڊيو علي و حمزة و جعفر والحسن والحسين. سبحان الله. وري چئو سبحان الله. سبحان الله. سائين جن فرمايو مون پنهنجي خاندان ۾ پنج ماڻهو چونڊيا جيڪا چونڊ الله جي آ. مون پنهنجي لاء پنهنجي چاچي امير حمزه کي چونڊيو، پنهنجي سئوٽ جعفر طيار کي چونڊيو، مون پنهنجي مدد ڪرڻ جي لاء علي کي چونڊيو، ٻيو حسن ۽ حسين کي چونڊيو آ. سبحان الله. سبحان الله. سائين جن فرمايو ڀلن کان ڀلا اهي، ڀلن کان ڀلا ڳالهايو، جن کي نبي چونڊيو ڪي معمولي ماڻهو هوندا ڇا؟ اسان جي لاء ڇا مسئلو آ؟ نبي سائين فرمايو اي منهنجا امتيو، اي مون تي ڪلمي پڙهڻ وارو ٻڌو، هي منهنجا اهل بيت هن، جيڪو انهن سان محبت رکي ان ڄڻ ڪي مون نبي سان محبت رکي آ. سبحان الله. نبي سائين فرمايو جيڪو انهن سان محبت رکي قيامت جي ڏهاڙي ڪان معي في درجتي يوم القيامت، قيامت جي ڏهاڙي اهو ٻانهو مون محمد ڪريم سان گڏ هوندو، جنهن درجي ۾ الله مون کي بيهاريندو ان درجي ۾ مون سان گڏ اهو بيٺل هوندو جنهن جي محبت حسن ۽ حسين سان هوندي. سبحان الله. سبحان الله. وري چئو سبحان الله. سبحان الله. اب اندازو لڳايو اسان جا عمل اهڙا ڀلا ڪونهن جو نبي جو ساٿ رڳي ملي پوي. هر ڪو پنهنجي پرڪارن ڏي نهاري، مون کي منهنجي پرڪارن جي خبر آ، حيثيت جي خبر آ، مان ڪهڙو ڀلو آهيان. توهان کي پنهنجي عملن جي خبر آ، زندگي گذري آ، ڪهڙن ڪمن ۾ گذري آ. پوري نماز نٿا پڙهون، رمضان جا پورا روزا نٿا رکون، اسان کي ڏاڙهي نٿي وڻي، پٽڪو نٿو وڻي، تهجد نٿو وڻي، ذڪر فڪر نٿو وڻي، الله الله جي هونگار نٿي وڻي، دين جي ڳالهه نٿي وڻي. پر نبي سائين ٿو فرمائي ڪهڙا به آهيو، ادلا گدلا آهيو، منهنجي ٻچن سان پيار ڪيو، منهنجي اهل بيتن سان محبت رکو، مان محمد ڪريم ڏاڍو خوش ٿيندو آهيان تن جي مٿان جيڪي منهنجي اهل بيتن سان پيار ڪندا آهن. سبحان الله. سبحان الله. سائين جن فرمايو منهنجو انهن سان صلح آ، منهنجو انهن سان صلح آ جيڪي منهنجي اهل بيتن سان پيار ڪندا آهن. مان انهن سان جنگ ٿو ڪيان، مان انهن سان جنگ ٿو ڪيان جيڪو حسن حسين سان جنگ ڪري دشمني پائي. مطلب اهو آ ته جيڪو امام حسين سان محبت رکي اها حسيني محبت ناهي، نبي جي محبت آ. سبحان الله. جيڪو امام حسين سان بغض رکي نه اها بغض حسين ناهي، بغض مصطفيٰ آهي. فيصلو ڪري ڇڏيو نبي سهڻي، فيصلو ڪري ڇڏيو ته ڪربلا ۾ حق تي ڪير آ؟ سبحان الله. ڳالهايو حق تي. خبر پئي نه، هڪڙا بغض رکڻ وارا هيا، عناد رکڻ وارا هيا. امام حسين فرمايو هي خط آهن توهان جا مون وٽ، او فلاڻا او فلاڻا پٽ فلاڻي جا، ڇا هي خط تو نه لکيو مون کي؟ ڇا هي خط نه لکيو؟ ان ۾ ڇا لکيل هيو؟ سائين اسان مريو ٿا وڃون، مهرباني ڪر هلي آ، نه ته قيامت جي ڏهاڙي تو تي فريادي ٿينداسين، پڇاڻو ڪنداسين، اسان تي يزيد مسلط ٿيو ۽ تو اسان جو ساٿ نه ڏنو، اسان توکان قيامت جي ڏهاڙي پڇا ڪنداسين، ناني نبي وٽ تنهنجي دانهن ڏينداسين. اهڙا لفظ لکجن ۽ امام حسين ويهي رهي، امام حسين ڪربلا ۾ رهجي وڃي، مديني ۾ رهجي وڃي، مڪي ۾ ويهي رهي، عبادتون ۽ حج ڪري، نه! فرمائي ٿو، جي سڏ ڪيو اٿو ته امام ويهڻ وارو ناهي، علي جو رت بي وفا ناهي، زهرا جي ٿڃ خراب ٿيڻ واري ناهي، دين تي موقعو مهل اچي، ڏکي گهڙي اچي ته حسين مديني جي ٿڌي ڇانو ۾ ويهڻ وارو ناهي، سر نيزي تي سوار ڪري ڏيکارڻ وارو بهادر آ. وري چئو سبحان الله، سبحان الله. ائين بهادري دادو وارو تاريخ ۾ ڪنهن نه ڏيکاري هوندي جيئن بهادري تنهنجي منهنجي امام امام حسين ڏيکاري. سبحان الله. توجه ڏيو. الله قبول ڪندئي توکي. الله قبول ڪندئي. توجه ڏيو منهنجي. ابا بهادر آهي پنهنجي جان بچائڻ جي لاء ڪوشش ڪندو آ، پنهنجي سر بچائڻ جي لاء ڪوشش ڪندو آ. بابا وڏو بهادر آ، دشمنن جي نرغي مان نڪري آيو. 50 ماڻهو هيا، انهن سان وڙهي جان ڇڏائي آيو. پر امام حسين فرمايو بهادري اها ناهي، بهادري اها آهي جو سر قربان ڪري ڏيکار. چئو سبحان الله. فرمائي ٿو سوريء سڏ ٿيو ڪا هلندي جيڏيون، سوريء سڏ ٿيو ڪا هلندي جيڏيون، وڃڻ تن پيو نالو انهن نينهن جو. سبحان الله. ماڻهن ڏٺو امام حسين نڪتو. اڄ جو منافق چوي ٿو ته حڪومت وٺڻ جي لاء نڪتو، يزيد جي خلاف بغاوت ڪرڻ جي لاء نڪتو. لطيف سائين فرمايو او انڌا، تو امام جي ان شهادت کي سمجهيو ئي ناهي. مان ٿو چوان ته سختي شهادت جي ٻيلي نسورو ئي ناز، سختي شهادت جي ٻيلي نسورو ئي ناز، ڪي رند پروڙين راز قضيو ڪربلا جو. سبحان الله. سختي شهادت جي ٻيلي پڙو ئي ملهار، ذرو ناهي يزيد کي اي عشق جو آثار، ڪسڻ جو ته قرار اصل امامن سين. سبحان الله. بهادري ته هي آهي نه، بهادري ته هي آهي نه. وڃي ٿو ٻئي ميدان ۾، او يزيديو مون سان دشمني اٿو، منهنجي هن صغير علي اصغر توهان جو ڪهڙو ڏوهه ڪيو؟ او دشمنو، هڪڙو پاڻي جو قطرو منهنجي ٻچي کي کڻي پياريو، پاڻي کٽي ڪونه پوندو، فرات بند نه ٿي ويندي. هڪ ڍڪ منهنجي ٻچي علي اصغر کي کڻي پياريو، حرملا پليت پاڻي ته نه ڏنو، هيئن جو تير هنيئي امام جي هنج ۾، صغير حسين گلاب جي گل کان وڌيڪ خوشبودار حسن وارو علي اصغر منهنجي امام جي هنج ۾ شهيد جو ٿيو آ. امام عالي مقام دانهن ڪئي آ، بس رخ زيبا آسمان ڏي ڪن ٿا، او مولا جي علي اصغر جي قرباني قبول آ، تنهنجو حسين تنهنجو ٻانهو ان تي راضي آ، راضي آ. سبحان الله، سبحان الله. ٻچن جو جنازو کڻڻ ڏاڍو ڏکيو آ. اولاد جو جسد کڻڻ ڏاڍو ڏکيو آ۔ پڇ امام حسين کان ته ڪيئن علي اڪبر کي ڪلهو ڏنو هوندئين، ڪيئن ان جي پاسراٽيء مان برڇي ڪڍي هوندئين، ڪيئن رت جو ڦوهارو سندس جي چهري تي لڳو هوندو، ڪيئن ٻچن جا ڪٽيل ڳڀا ڳڀا ٿيل جسد کڻي خيمي تائين پهچايا هوندئين۔ اڪيلو تنها اڪيلو حسين آ، ڪو سڏ ٻڌڻ وارو ناهي، ڪو مدد ڪرڻ وارو ناهي، پر واه واه حسين، واه تنهنجي بهادري۔ فرمائي ٿو ٻچا قربان ٿيا، جان هلي ويندي، حسين مڙڻ موٽڻ وارو ناهي، صرف مالڪ جي نالي تي قربان ڪرڻ وارو آهي۔ وري چئو سبحان الله، سبحان الله، سبحان الله۔ اهڙو وقت آيو جو بي حيائن کي شرم نه آيو، سر ته تن پاڪ کان جدا ڪين، جسد عنبرين جيڪو ڪلهي مصطفيٰ جي تي سوار ٿيندو هيو، جنهن ڳچيء تي منهنجو جانب چميون ڏيندو هيو، جنهن ڳلن تي منهنجو محبوب پيار ڪندو هيو۔ حضرت انس ٿو فرمائي ته جڏهن محبوب سهڻا امام حسين سان پيار ڪندا هيا ته سندن جي زبان اقدس ائين محبوب چوسيندا هيا جيئن ننڍڙو ٻار کجور چوسيندو آهي نه، ائين محبوب امام حسين سان پيار ڪندا هيا۔ سر پاڪ جسم کان ڌار آ۔ ظالمن ڇا ڪيو جو لٽڻ آيا هيا، لٽيرا هيا، بي حميت هيا۔ هڪڙو آيو ڪپڙا لاهي ورتائين، هڪڙو تلوار کڻي ويو، حيا نه پيو، اڃا شرم نه پيو، چون 10 ڀلا گهوڙا آندا وڃن جيڪي امام حسين جي جسم تي ڊوڙايا وڃن۔ گهوڙن جو ڊوڙڻ، اندر خيمي مان بي بي زينب جي دانهن نڪري وئي، روئندي اچي ادي جي جسم اطهر جي مٿان بيٺي، اڪيلي نياڻي ڪنهن کي دانهن ڏي، ڪنهن کي سڏ ڪري۔ اوڏي مهل منهن مديني تي ڪيائين، يا رسول الله هذا حسين بلا را، يا رسول الله هڪ نظر وجهو جو تنهنجي ڪلهن جو سوار حسين بي يارو مددگار شهيد ڪيو ويو آهي۔ ڀيڻ تيڏي کون ميار نه ڏيوين، تيڏي ڀيڻ ٻهون مجبور اي، ڪٿون لياوان ڪفن ۾ تيڏا، اتون شهر مدينه دور اي۔ اهڙي حال ۾ به اهل بيتن پنهنجي رب سان نڀائي ڏيکاريو، قرآن سان نڀائي ڏيکاريو آ۔ بي بي زينب جيئن جو ميدان ڪربلا مان نڪتي، هڪڙي هٿ ۾ سر حسين هيو ته زبان تي الله جي قرآن جي تلاوت جاري هئي۔ ڪربلا کان ڪوفو، ڪوفي کان دمشق، دمشق کان واپس ڪربلا آيا۔ اهل بيتن جو قافلو آيو۔ ان وقت ۾ امام عالي مقام جو جسد پاڪ اتي ئي پيل هيو۔ پورڻ وارو ڪير نه هيو، جنازو پڙهڻ وارو ڪير نه هيو۔ اما زينب سائڻ جي اقتدا ۾ اهو قافلو آيو۔ سبحان الله، جنتين جي نشاني آ نه اسان جو جسم۔ هن گرمي جي موسم ۾ مري وڃي ڪو ماڻهو، ڪلاڪ هڪڙو وڌي وڃي ته بدبوء ڇڏڻ لڳي، پر اما زينب جو ڪربلا ۾ آئي ته مشڪ ۽ عنبر کان وڌيڪ سرهاڻ پئي اچي۔ چيو ويو خوشبوء ڪٿان ٿي اچي؟ چيو ويو اهو حسين جي جسم جي خوشبوء آهي۔ سبحان الله۔ ان وقت ۾ سر حسين وري واپس مديني آيو آ۔ ايڏو وقت گذريو، ايترو ٽائيم گذريو، پر منهنجي امام حسين جو چهرو ائين چمڪدار هيو جيئن چوڏهينء جو چنڊ چمڪندو رهندو آهي۔ چمڙي خراب نه ٿي، وار خراب نه ٿيا، چهري جي۔ رونق ختم نه ٿي. ايڏو 2 مهينن تائين سر مبارڪ هلندو رهيو. مديني پهتو، ان حال ۾ به امام عالي مقام جي چهري انور تي نور جا چمڪار هيا. منهنجا قبلا عالم فرمائيندا، مان ويو هيس دمشق ۾، پڇا ڪئيسين ته يزيد جي قبر ڪٿي آ؟ چون ته شيشي جي بٺي آ، هڪڙي بٺي آ شيشي جي، مٿان باهه ٿي ٻريس پئي، ان جي اندر ان يزيد جي قبر ٺهيل آ، ان جي مٿان باهه پئي ٿي ٻري. الله دنيا وارن کي ڏيکاريو، حسين جي دشمنن کي ظاهر باطن ۾ الله ٻرندڙ باهين ۾ وڌو آ. سبحان الله، هو ته باهين ۾ جلي ٿو پيو. حسين پاڻ ته جنتي جوان آ، پر هنن عاشقن کي به ڇڏيندو ڪونه. فرمائي ٿو، تيسين ڪوثر تان ڪونه هٽندس جيسين پنهنجي محبت رکڻ وارن کي ناني نبي کان ڪوثر جو پيالو نه وٺي ڏيان. ڳالهه سمجهو ٿا الائي ڪونه ٿا سمجهو؟ منهنجا دوستو، پوء سچي محبت رکو، امامن جي محبت رکو. ان محبت کان سوا ٻيو ڪو نفعي واري شيء آهي ئي ڪونه. ڇو دنيا جي محبتن ۾ پيا آهيو؟ دنيا جي محبت رتي برابر به فائدو ڪونه ڏيندو. اي پٽ هن سڄو ڏينهن انهن تي خرچ ڪرين. نبي سائين فرمايو، زال آ، زال، دل پياري زال آ، 2 سون جا جبل زال کي ڏي نه، 2 سون جا جبل. نبي سائين فرمايو، وري به زال چوندي مون کي ته مڙس ڪجهه ڏنو ئي ڪونهي ڪو، مڙس منهنجي ڪجهه ڏنو ئي ڪونهي ڪو. سائين جن فرمايو ته ماڻهو بي شڪر آهن. سبحان الله، اهي محبتون ڪوڙيون آهن، اصل محبت دل واري امام حسين سان رکڻ ۾. چئو سبحان الله. پنهنجو جيئڻ حسيني بڻايو، پنهنجو زندگي گذارڻ حسيني انداز وارو بڻايو. امام حسين جي محبت ۾ جيئڻ سکو، حسين جي محبت ۾ مرڻ سکو. منهنجا دوستو، خدا جي عزت جو قسم آ، امام عالي مقام جي محبت توهان کي دنيا ۾ به نفعو ڏيندي. امام حسين جي محبت ڏک لاهيندي، امام حسين جي محبت رزق ۾ برڪت آڻيندي آ، امام حسين جي محبت ڏکن غمن کي لاهيندي آ، قرضن مرضن کي لاهيندي آ. حسين جي محبت مرڻ جي وقت ۾ ڪلمو نصيب ڪرائيندي، امام حسين جي محبت سڪرات جي سختي کان بچائيندي، امام حسين جي محبت بري موت کان بچائيندي، برين بيمارين کان بچائيندي، حسين جي محبت قبر جي عذابن کان بچائيندي، نڪيرين جي پڇاڻ ۾ مدد ڪندي، امام حسين جي محبت حشر ۾ توکي فائدو ڏيندي، پل صراط سان پار اڪرڻ ۾ مدد ملندي ته حسين جي محبت جي ذريعي، ڪوثر ملندي ته حسين جي ذريعي، جنت ملندي ته محبوب جي ٻچي امام حسين جي محبت ۾، پر جنت ۾ نبي جو پاڙو ملندي ته امام حسين جي محبت جي صدقي ملندي. اهو ملعون آ، اهو ملعون آ جيڪو امام حسين سان بغض رکي، عداوت رکي، برباد آ. آباد اهو آ جيڪو امام حسين سان محبت رکڻ وارو آ. ٻيو خبر محبت رکندو ڪي نه ڪونه رکندو؟ رکبي محبت. الله تعاليٰ کان دعا آهي، الله اسان جي سينن کي امامن جي محبت سان مالا مال فرمائي. مان اڃا بيان ڪيان، توهان ڪونه ٿڪا آهيو، مان ٿڪجي پيو آهيان، منهنجو ڳلو ساٿ نٿو ڏي، نه ته اڃا وڌيڪ توهان کي ٻڌايان ها. زندگي رهي ته الله موقعو ڏيندو. خوش نصيب آهن هن محفل سجائڻ وارا، حافظ ڪمال ۽ ان سان نسبت رکڻ وارا جن خرچ ڪيو آ، الله انهن کي اهل بيتن جي صدقي دين دنيا جي نعمتن سان مالا مال فرمائيندو. هڪڙو دفعو الحمد شريف پڙهو ته شهداء ڪربلا جي روحن کي تحفو پيش ڪيون. اللهم صل على سيدنا اللهم بلغ هذه الفاتحة. آمين. اللهم آمين. हिकिड़ो शेर पढ़ांदो फरमाइश कई आहे न जलसे वारनि। ए शहीद करबला तोखे सलाम, तुंहिंजी इज़त तुंहिंजी अज़मत खे सलाम। ए शहीद करबला तोखे सलाम, तुंहिंजी इज़त तुंहिंजी अज़मत खे सलाम। मुस्तफ़ा मदनी जो तोसां पिरत प्यार, तूं हबीबन जे कुलन जो थे सवार। बरतरी ऐं तुंहिंजी रिफ़अत खे सलाम, बरतरी ऐं तुंहिंजी रिफ़अत खे सलाम। तुंहिंजी इज़त तुंहिंजी अज़मत खे सलाम। रस्तो ॾियो, फकीर, रस्तो ॾियो। अल्लाह।